سوشل ورڪر آن ته پوء هڪڙي ڳالهه ياد رکجانء. سوشل ميڊيا تي اگر تنهنجي تنقيد هلي ٻه ڪم ڪر. هڪڙو زهر جو ڍڪ ڀر ٻيو نظر انداز ڪر. خدا جو قسم جيڪڏهن تون پنهنجي تنقيد ڏسي تون اڳلن کي ميدان تي لهي ذليل ڪرڻ جي لاء اٿندي ته پوء ياد رکجانء. سامهون وارو هڪڙو نه هزارين اٿندا. هزارين اٿندا جيڪي توکي تڪليف ڏيندا، جيڪي توکي تنقيد ڪري توکي ذليل ڪندا. ان کان بهتر آ جيڪي اڳوڻي ٻه ڪم ڏسيامين اهي پنهنجي اندر ۾ رک. نمبر ون تي پنهنجي اندر ۾ زهر جو ڍڪ ڀر. نمبر ٽو نظر انداز ڪر. باقي جيڪي تنقيد ڪرڻ وارا نه. هڪ ڏينهن ايندو، دعويٰ سان ٿو ڳالهه ڪيان، هڪ ڏينهن ايندو توسان پيري پئي ملندا. منهنجو نالو شيخ زبير آهي. خاص اها نصيحت مان توکي ٿو ڏيان، ان تي عمل ڪجانء. جيڪڏهن تنقيد ڪرڻ وارن کي ڏسي تون پنهنجي اندر کي تڪليف ڏيندين ته پوء ذهني مريض ٿي ويندين. ڊپريسر ۾ هليو ويندي، ان سوشل ميڊيا کان غائب ٿي ويندي. ان کان بهتر آ اڳلين کي نظر انداز ڪر، پنهنجو عزت سان ڪم ڪر. وقت آيو ته اها ڳالهه صحيح نه نڪري جيڪا وڻئي تون منهنجي عزت سان راند کيڏجانء. اهي پيري پئي ملندا.